ملڪ جو انگريز آ. هي آيو آ هتي گدرا جو واپار ڪرڻ. ٻاهرين ملڪ گدرا ڏيندو آ. هي توهان جا گدرا الائي ڪاٿي پڄائيندو. ٺبا ٺبا جب ٺو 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 ٺا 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 ٺو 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 ڀو. ڊاڪٽر به آيا؟ ڊاڪٽر ناهي. چيو ته اهڙيون دوايون آهن مان وٽ توهان جا 15 ڏينهن ۾ گدرا تيار. السلام عليڪم. وعليڪم السلام. خوش خير ٽاٽ مزي ۾ خير خوش آ. يار تون بس الائي ڪاٿي گم ٿي ويو آ مان پڇا پڇا ڪري هاڻي چيان ته قربان نمبر تي نڪري ويو آ زمين تي منهن نٿو ڏسان يار. يار بس ڇا ڪيون ڪم ڪار هلي ٿو مزو به ناهي. ڪڻڪ تنهنجي آ پنهنجي. ها ها ڪڻڪ ئي منهنجي آ هاء ته گدرا آهن. گدرا به ڪيا اٿو. ها هي ٻئي جا آهن منهنجا ته ناهن. هڪ ئي منهنجي ڪڻڪ آ ها. يعني منهنجي ڳالهه ٻڌ. جي. هتي ماڻهو هوشيار آهن يا ٿورا سادڙا آهن؟ مهنگا کان پوء ڪو صفا ختم ٿي ويا. هر ڪو پريشاني. پريشان پنهنجي ليکي ٿي ويو. ها هڪڙي ٽل آ ٿوري. ها. همراهه هڪڙو دوست منهنجي ٻاهرين ملڪ کان آندا آهن وار هڪڙا معنيٰ انگريزن وارا. جي. مان چوان ته اهي پائي ڪري هن رهاڪن کي ٿورو معنيٰ ائين بيوقوف بڻايون معنيٰ مان چوان ته مان ٻاهرين ملڪ کان آيو آهيان دوايون ڏيندومانو گدرا اهڙا شيندا فصل اهڙا شيندا تون معنيٰ وري ٽيپا ڏين. چئو بابا صحيح آ. پوء ان ۾ معنيٰ ڪجهه تون ڪجهه مان مڙئي. صحيح آ. تون به ٻار ٻچن جو گذارو سفر ڪندين. مڙئي ڇا ڪيون ڪوڙ جهان تي. اونئن ته هاڻي ڏسين ٿو اهي فصلن جا حال پورا. ها ها درجا ڪر. 2 2.5 لک رپيا ڏئي وڌو بابا لک سوا تون کڻ لک سوا مان کڻان. مڙئي جهان ٿي ويندو. مان ته اونئن ئي اوڙي رهيو وڃي پنهنجي شڪارپور کان پرتي ها تون وري هتي وري منهن ڏجاني بابا. نه نه دلجاء ڪر تون سڀاڻي اچ. ها. سڀاڻي همراهه آهي هتي صفا چريو آ. هتي ڪم تي هوندو آ نه؟ ڪم تي هوندو آ. اڇا. مان به هيڏو ڪم تي بيٺو هوندم. ها. پوء ايندي آهي پوء هن جي راهڪ هيٺ آهن پوء راهڪن کي چوندو هيڏو هيڏو پئسا ٻئسا جام ڏيندو. ها معنيٰ هي وڃي پاڻ ئي اوڳاڙي ڪري ايندو گهر اوڳاڙي ڪري ايندو اسان جو ڪم ناهي. صحيح معنيٰ 10 12 گهرن مان وٺي آيو ته 20 20 هزار پر ڳالهه اها اٿئي تون سنڌي نه ڳالهائيندين انهي سان. مان ائين ڪندم نه. ها. مان اهڙي ٻولي ڳالهائيندم جيڪا ڪنهن ۾ به نه هجي. ڪنهن ۾ به نه هجي. ڪم ٺ ٻڙ ٺ ٺ ٺ ٺ ٺ ٺ ٺ ٺ ها بس اها اها ٻولي هلائيندي آهين. معنيٰ تون هو چوندي ڇا آهي؟ تون ترجمو ٻڌائيندو وڃجانء. اهو منهنجو ڪم آهي نه. ها اهو پڪ پڪ. سڀاڻ هتي هججانء. سڀاڻ هتي ايندي. پراڻ مري ويو هيڏي چاء جا پئسا نه رپيو کيسي ۾ نه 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 الله خير ڪري. مان چوان پيو يار پراڻو يار اڳي به ٺڳا پيا ڪندا هئاسين. نه نه دلجاء ڪر دلجاء ڪر. ڪڻڪ لاء نه ٿريشر ۾ 2 3 مڻ ڏجانء مان کي. ها ها دلجاء ڪر شو. ٺيڪ آ ٺيڪ آ بس مان اچان سڀاڻي. سڀاڻ سڀاڻ. ٺيڪ آ نه. ٺيڪ ٺيڪ مهرباني. پڇاري. ها ها. ڪم ڪر. ٺيڪ. ڳالهه ته ٻڌ چاڙها ڏئي وٺي ته آيو آهان. تون ته هتان جو ماڻهو آهين توکي خبر آ سڄي. هي همراهه به راهڪ آهن. سڀ هتي راهڪ آهن. هتي سڀ ڄٽ آهن. ڪنهن کي خبر ئي ناهي ڇا ڳالهه آهي ڇا نه ڳالهه آهي. تون بس جهڙو بس ڳالهائيندي انگلش جهڙو. ڳالهه ته ٻڌ. ذات نٿا ٿين وار ٻار اصلي منهنجا. صحيح آهي صحيح آهي صحيح. معنيٰ لڳا اٿو نه ٻاهرين ملڪ جا. ها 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 ٻاهرين ملڪ جا. سڀ ڪري سڀ ڪري سڀ ڪري الله جي آسري. ريا ري ريا. خبر ڇڏ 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 ڇڏ. خبر ڇڏ ڇڏ ڇڏ. خبر خبر. ابا هلا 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 هلا. ڪير آهي؟ هي ٻاهرين ملڪ جو انگريز آ. هي آيو آ هتي گدرا جو واپار ڪرڻ. ٻاهرين ملڪ گدرا ڏيندو آ. هي توهان جا گدرا الائي ڪاٿي پڄائيندو. ٺبا ٺبا جب ٺو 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 ٺا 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 ٺو ٺو ڀو. ڊاڪٽر به آيا؟ ڊاڪٽر ناهي. چيو ته اهڙيون دوايون آهن مان وٽ توهان جا 15 ڏينهن ۾ گدرا تيار. هاڻي تنهنجا گهڻي جريب زمين آ؟ منهنجي 6 آهي. 6 جريب آهي نه؟ اڇا خبر آ ٺبا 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 ها 1 2 6 2 ٺبي ها ب ڍا ب ب ب. چوي ٿو ڪارٽون ۾ 2 گدرا پوندا ڪل اهڙي دوا ڏيندومانء. پئسا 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 ٺبا کيسا ڀر ها ڀر ها ها. پئسا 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 چوي ٿو کڻي آ. نه نه ٻه اري ڀاء 12 1 12 10 12 10 10 15 20 20 1 ماڻهو 2 2 خبر هلا. گهڻ ڇا چئي؟ هي هڪ هڪ ڪارٽون تنهنجو 5 5 هزار ڪندو 10 10 هزار ڪندو. ها اچا ڀاء اري عمر خان لالا ٻارا وٺ ته ڀئي منا ڳاڙهو لال بخار مصري مصري آ بٺا بٺا. مڪس ۾ ڳالهائي ٿو. هو ٿورو ائين آهي نه هتون هتون گڏ ٿي ويو آ ملڪ قسم. ها ها چي ٿو وڍيندي نه ڳاڙهو لال ڪري ٿو هڪ نمبر کائيندي نه صفا نه وڻندوئي. اچا ٻارا دا بخار بڙي منا ڊوبڙ دبا دبا هن نه ڊبڙ 5 ڏينهن ۾ ڊبڙ ٺا. بس. 5 ڏينهن ۾ ملڪ ئي دف. دف؟ ها معنيٰ صفا ول گهڻي. ها ڏاڍا. ول گهڻي. ها. مان چوان دف صفا ختم ڪندو. نه ختم وارو نه آهي. جلدي ڪرائي دفاع ڪرائي اسان هي ته ڪرائي ڇڏيندو ملڪ. نه. ها تون وڃ پنهنجي گهر وڃ. اڄ پر هڪ هڪ ماڻهو کان 20 40 50 هزار ٺٽ پٽ کاڌا وڏا. 50,000. هڪ هڪ ماڻهو کان 10 10 15 هزار 50 60 هزار کڻي آ. ايڏا ڪاڏو مان يار. ايڊوانس کان وٺ ٺٽ پٽ ايڊوانس ڏيڻي پوندي نه ٻاهرين ملڪ واپار ڪيئن ڪندو؟ ڏسان. ڏس نه کڻي آ جلدي. هي نه پئي ٿي. ها بٽي. اڄ کان بڙي ري. اڄ کان بڙي ٺ ٺ ٺ ٺ. بس. ڇا چئي؟ خبر نه آهي. ڪڻڪ جي ڳالهه ڪياس ٿو. ڪڻڪ ڪڻڪ جي دوا به وٽ آهي. ها. اها به هلائيندو آهي سيمپل ويمپل هر شيءِ ڪندو آهي. ها. هاڻي تون وڃ پئسا کڻي آ هر شيءِ جي دوا ڪڻڪ جي گدرن جي هر شيءِ جي دوا. ڊابڙ. دوا هنڊ بڙ. هيڙو داڻ پر ڪڍن ماني پچا اٽو پر ڪڍن چڪ بڙ. اٽو VIP ماني به زبردست سنگ به وڏو. تون بس جلدي وڃ پئسا کڻي آ مال کڻي آ جلدي جلدي جلدي. هڪ هڪ ماڻهو 20 20 هزار 2 2 کدا هلڻا. رعايت ڪرائي ڪجهه. رعايت ڪندو ئي نه. زبان ۾ رعايت پوءِ ڪندا هل هل. رعايت ڪهڙي ڪريان زبان رعايت ۾ هلي ٿي. جلدي جلدي هل ٽائيم ٽائيم هل جلدي جلدي ڀڄ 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 ڀڄ. جهاز بنا جهاز هل هل. مان تو چوان ٿو ڳوٺ جلدي وڃ جهاز جو بيٺو آ ٻاهر ڦاٽڪ تي. هي مان کي ته فراٽي لڳي ٿو. نه فراٽي هي. نه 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 وڃ وڃ تون وڃ. نه نه وڃ نه وڃ. چنگائي ۾ دوا هلا. مان چنگائي ۾ ڪار ڪار گدرا جو هل والا هلا. ڀڄ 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 کڻي آ پئسا جلدي پئسا کڻي آ. ها مان وڃان ٿو. ڳالهه ته ٻڌ. چنڊ جائي پئي ڇڪجي ويو آهي اسان تي سمجهي ته نه ويو. نه نه پئسا کڻي جي ڀڄي وڃجانءِ بس. هاڻي تون اچي نه هن کي چئو ته هي توهان جي ايڊوانس آهي. پوءِ وري هي ويندو ٻاهرين ملڪ اتان دوائون به کڻي ايندو توهان جا 8 ڏينهن ۾ گدرا تيار ٿي ويندا وري پوءِ توهان کان وٺندو به اهو ئي گدرا توهان کان هر شيءِ دل جاءِ ڏسندو. ها ها ائين ته ڪندو. سمجهو ڏاڍو ٿورو اڳي پئسا پئسا کڻي اچي. کڻي ايندو کڻي ايندو نه ڳوٺ ۾ گهڻا راهڪ آهن؟ ڳوٺ ۾ تقريبن 50 60 راهڪ آهي. هيڏي هي معنيٰ گدرا سڀ هنن جا آهن نه؟ ها ها گدرا هنن جا آهن. ها ڪڻڪا به هنن جون آهن. ڪڻڪا به هنن جون آهن گدرا به هنن جا آهن هر شيءِ هنن جو آهي جهڙو پئسا پرايا کڻي ٿو اچي هاڻي. ها پوءِ ٻڌو جڏهن مان هليو وڃان نه پوءِ متان توکي پوءِ پڪڙن نه پوءِ چوجانءِ مان به ٺڳجي ويم توهان سان گڏ چئو مان کي به چيائين ته بس مان اهڙي دوائون ڏيندم. اهو دل جاءِ اگر مان هتان لڏي ويندم بس. ها نه ها توکي به پٽ رکي ڏيندم. نه نه اچي ٿو امرا پيو هل. جي ڀاء هل هو به هل نه هڻا هو ني جما هڻا نه سڀ ختم هلا. هلي بلي خبر سڀ برابر برابر. سڀ نه بلا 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 کڻو. پئسا پئسا آهن پئسا. ڏسا ڏسا پئسا مني مني ماسا مني مني پئسا پئسا. گهڻا بڪ گهٽ بڙا؟ 2.5 2.5 2.5 lakh. معنيٰ 5 ماڻهو 2.5 لک بڙا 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 نه پيا وڙهن پيا چون پيا فراٽي آئي گاڏي مٿي وارو ايندو آهي هوڏي. هي تنهنجي حالي ايڊوانس آهي. هيءَ تنهنجي حالي ايڊوانس آهي اسان وٽ امانت. باقي بقايا پئسا هي آيو ته ٺيڪ آهي نه آيو به ايندو وري به. مان سمجهايان. چلو 2.5 لک ته آهن 50 تون کڻ 2 لک مان کڻي پڄان ٿو پوءِ وري پوءِ توهان کڻي سوڙ ڪرڻي ته وري منهن ڏيئي وٺجانءِ چئو مان کي پاڻ ٺڳيو مان ڇا ڪيان؟ مان کي به ته خبر نه هئي نه. نه مان کي ڪهڙي خبر. ها هاڻي اچ هاڻي سائيڊ ۾ توکي 50,000 ڏيان پوءِ تون وري ساڳي پنهنجي ڪم ڪار سان لڳي وڃ. هتي ڏي هتي توتي يقين نه آهي. مان ائين ڇا نه هتي هتي ائين نه ڪر. همراهه کان ته ٿورو پري ٿورو نه. نه پري آهي اهو ٿورو ڏي ڏي ٿورو. هاڻي 50,000 هي بس دستي تون وٺ. اڃا مٿي آهي. اڙي گهٽ بس مان کي مان اڙي مٿي آهي. اڙي هي وار وٺان ٿو هل ڇا ڇا ڪيان ٿو مان کي تون ڏي سائين يار. همراهه وري تڪي نه يار. وار ڏي وار ڏي ها وار ڏي. ها ها ائين ڪر هاڻي جيس تائين مان ان وارن ۾ ڪم پيو ٺڳ ماڻهن کي. هاڻي منهنجي ڳالهه ٻڌ ڏئين ٿو لک ٻيو به ته ٺيڪ آهي ته مان هن ڏي سڏ ڪيان ٿو. اري يار وار به ڏيان ٿو هنن کي. جد يار بيروزگار لڳي پيا مان کي به لڳي پيا يار ايترا ته ڏنا ته مان جي بس بس هي 20 وٺ هاڻي. نه يار نه ٿيندو ائين. هاڻي مان کي به هيڏي مان به محنت ڪئي آهي وار ورتي ڪري الائي ڪٿان آيو آهيان. صحيح ڳالهه آهي يار هاڻي ڳوٺ جا منجهند کي ته ڦريو ٿو وڃي يار. ميان ڳوٺ ۾ ڦر ڪئي مان اتي گئس بجلي جو هلايو مان اهي وار پائي مان ائين لکايا مان ٺلهه ۾ ويو مان مان ته مٺو پاڻي نڪتو آهي اتي اتي به ائين پراٽ ڪيا مان. هاڻي آيو مان چيو شڪار هن ۾ غازي پٽي ۾ ڏسان آزمائي هتي وري گدرن وارا شوقين آهن ماڻهو. نه ڀئي الله خير ڪري. ٺيڪ آهي ٺيڪ آهي تون پنهنجو ڪم ڪار ڪري. ٺيڪ آهي.